The A architecture is attractive style. لا لا من الأول. Elegant. طب نراجعهم كده بسرعة. Elegant. Our neighbors are extremely friendly. طيب نكمل. The main cabin market. The سوق الحمدية is always here with life. Is always bust teeming with a teeming with life. We squatted down the down on the track. انتظرنا كثيرا. Are you going to at the present now? Unwrap, unwrap. يشيل الغلاف يعني. He followed the steps of his mother, of his father. تبع خطى. The magician made the rabbit in his hat disappear. If you want your knee to heal, you must give up a tennis. نعم. Playing, playing tennis. The athletics club decided to call, decided to call. I never ate to do washing up. I could even say I like it. I never refuse. It's A to park here. It's forbidden. اسمها ايه؟ illegal, illegal, غير قانوني. A knot is a bag you put on a bicycle or horse. A saddle bag. Most restaurants and hotels are near Martyrs Square, اللي هو ميدان الشهداء, in the center of the city. World class. العالمية يعني. This place is ideal for Cairo is very crowded. It has a street, bustling streets. يبقى teeming with life, إنما bustling streets نفسها. A is a large bag used for carrying clothes and personal items when traveling. Hold all. He drives very fast. He is a driver. And responsible bad man. 18. After a few questions that he couldn't answer, Tom A being prepared for the lesson. لا مش ريفيوز طبعا, لان ريفيوز بيجي معاه تو المصدر. ايه؟ admitted. admitted. اقر ان هو لا admitted صح. هو بيقول لك ايه؟ he couldn't answer, ما قدرش يجاوبها. يبقى هو اقر خلاص ان انا مش مذاكر يعني. To pass my driving test, I should practice in crowded streets. Driving. They are so and they disagree with anything I say. They are impatient. غير صبور. I saw an accident in the road yesterday. On the road. The A forests are a large area of land covered with trees in their natural state. Unspoiled. في حالتهم الطبيعية يبقى unspoiled. Spoiled دي بايظة فاسدة بتاع. Unspoiled بقى في حالتها. The Umayyad Mosque is magnificent. Magnificent. During, رائع. During the trek across the Sahara, I sometimes couldn't stand in a tent. Sleeping. Ziri. Luxor is a historic city. I was strolling through the town when I bumped into an old friend. 27. This restaurant has a food. I always have my lunch there. Delicious. I've never really enjoyed visiting. Stop. The results
of the experiment was A, so we must redo it. Inaccurate. Inaccurate. لم تكن دقيقة. لذلك هنعمل ريدو عليه. The Umayyad Mosque, a jewel of Muslim architecture, is one of many A buildings. Breathtaking buildings. خلابة. خلابة. Breathtaking. نعم. Is one of many breathtaking buildings. واحد من المباني الخلابة. تنفع برضو الله. One of many good looking buildings. تنفع تنفع. خلاب من المباني الخلاب. ده بقى هيستريك. هي جايه في الدرس بيتكلم عنه ان هو كان على الهيستوري يعني يبقى هو هيستريك ماشي. The tiny creatures are A without a microscope. Invisible غير مرئيين. A is a small bag for soup, toothpaste when you travel, wash bag. The building which are very old, ancient and important in history are called historic buildings. The small bag for clothes which you need for a short trip is called overnight bag, overnight bag. He laughs loudly, he A with laughter. Roars with laughter, roars with laughter. Many people can't afford to send, can't afford to mazdar. A is a bag used for carrying things on your bag. لا. On your back. المفروض back. Back. كان في المفروض كده. Back. Fake. المفروض. فتبقى دي. Saddle bag دي يعني يما على بايسكل عجلة. تمام يا اما ايه horses. تمام holds all قلنا دي للهدوم. sleeping bag ديت شنطه اللي هي ايه بتتفتح وزي خيمه كده يعني. فهي كان يبقى المفروض باك باك. The head teacher threatened قلت يا جمال كده to threaten to مصدر يبقى to send. I'll eat my bags later. يلا يا عبد الله Unpack my bags. يفضي الشنط. طبعا unpack يحزم الشنط يعني. يفرغها بقى اللي هي ايه unpack. The attractive plants and animals are called interesting flora and فيونا. هي فونا ولا فيونا؟ فور. صح فونا فونا. ماشي ريرايت حلينه طيب في نمبر 3 معلش بس المره فاتت شوفوا تشيك على الانسرز كده. هي كاريز ا باج هي كاريز ا سادل باج حلينا كده طيب هي ايه اون ا سادل اوف ا هورس لا خليها هي كاريز ا سادل باج اللي هي نمبر 3 هي كاريز ا سادل باج لا لا he carries a saddle bag هي دي في كتاب المدرسة كده he carries a saddle bag في برضو مفيش حاجة تاني طيب هنا he laughs loudly حضرتك كنت فين؟ أيوه غيرته بمزاجك؟ اه وبعدين انت كنت فين؟ والله العظيم خلاص ده شوفي لي الموضوع ده كده عنده ايش قلنا roars roars with laughter صح؟ Roars with laughter. ماشي. ماشي بس كده خلاص.
خدنا كده يونت ايه 13 صح؟ و14 اشتغلنا 15 ها؟ حفظنا فيها طيب 15 طيب بص معايا كده في يونت 15 ركز معايا without provided that as well as ماشي عندي بعض الروابط عشان بس ما نسرحش في روابط كتير لا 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 بص معايا مش خلي بالك هي عليك في حفظ الكلمات انما هي ممكن تيجي ريرايت تمام اللي هي درس روابط ده من ضمن الروابط اللي عندي اول حاجه 2 in case و in case of تمام in case يجي بعدها sentence وبعد كده sentence ثانيه يعني ايه in case في حاله فأقول لك كده مثلا in case you are late in case you are late تمام I'll do the work myself يعني لو انت ايه اتأخرت انا اعمل الشغل ايه بنفسي يبقى دي كلمة in case equals a equals if يبقى انا ممكن استخدم ان كيس ديت بديله لحالات اف اللي احنا خدناهم صح؟ زيرو والفيرست والايه؟ والسكند اشيل اف واحط مين؟ ان كيس طيب ان كيس اوف بديله برضو ولكن بيجي بعدها فيرب ايه؟ اي ان جي والجمله الثانيه عادي خالص ضمن حالات اف يعني اجي اقول لك مثلا لو في جمله كده اف يو ووتر The plants. If you water the plants, بس they grow. بينمو. دي مش حلقون. لو تروي النباتات، النباتات أكيد ما موجودة في تربة صلبة ليه؟ إيه اللي يحصل؟ بينمو. فدي زيرو. خلاص؟ طيب يجي يقول لك بقى بدل if حط in case. ها؟ In case عادي خالص in case you water plants ها they a they grow فيها مشاكل بدل in case عايز in case a of يبقى in case نلغي مين نلغي you ونروح على الverb اللي هو water يبقى نقول in case of watering ري تمام plants وتكمل جملتك ما فيهاش اي مشاكل ايوه كم زي جرو ما دي زيرو اروي النباتات هتكبر هتكبر دي مش ويل ده بالعربي سوف تكبر انما في الانجليش لا دي زيرو كونديشنال عاديه بريزنت سمبل وبريزنت سمبل لان ديت حقائق تمام صعبه ديت طيب نيجي الرابط الثاني اللي هو without without عكسهم يعني ايه عكسهم؟ عكس in case of تحديدا لو كانت in case بمعنى في حالة تمام without يعني ايه بدون طيب without بيجي بعدها ايه verb ing يبقى هي زي in case في الفورمات بتاعها تمام انما المعنى نيجاتيف يعني لو قلنا in case of دي نيجاتيف انما سوري without نيجاتيف انما in case of ديت ايه جملة positive فاحنا هنقول كده هتدقق على المعنى هتدقق على المعنى فهنقوله كده with out without watering طبعا مش هقول without not خلاص هي without watering على طول without watering plants what happens they ايه بقى يا اما تقول لي they die تمام يا اما تقول لي they don't ايه grow يا yeah, they die يا yeah, they don't grow هي مشكلة ماشي
الرابط اللي بعد كده بديل لاف برضو اسمه provided that. provided that يعني ايه provided that؟ بشرط. بشرط يعني انا اقول لك كده من نفس المثال اللي فات ده، يحصل ايه بشرط ايه؟ يحصل ايه بشرط ايه؟ ان النباتات تنمو. ايه الشرط؟ يبقى بعد provided that ها ان انت تروي الحاجه دي. طب provided that يجي بعدها ايه؟ يجي بعدها جمله. طب وقبلها يجي ايه؟ جمله. بس هي ما تجيش في اول الكلام، يعني هي هي اف ولكن provided that تيجي في نص الايه؟ الكلام. provided that خلاص؟ اعرف ان دايما كلمه ذات ديت هتجيب بعدها جمله. ماشي؟ فاحنا هنقوله كده. plants ها grow، واكتب الرابط اهو، provided ايه؟ provided that you water them. ده اللي احنا مطلوب منه. هي المشكله ديت؟ يبقى خدنا كام رابط كده؟ ادي واحد without، in case، in case of، وادي mean provided. طيب as long as، as long as، as long as بمعنى ايه؟ طالما. طيب هاتها بالعربي كده على راي النباتات والكلام ده، ها طالما ايه؟ تروي النباتات ها سينمو او ستنمو. يبقى نقوله كده as long as you water the plants ها they grow. طب ممكن اجيبها في نص الجبايه زي اف، اشيل اف واحط as long ايه as. طيب اجيبها في نص الكلام ينفع؟ اه ينفع. هتقول plants grow as long as you water them، طالما انت ترويهم. هم مشكله دول؟ ماشي. خدنا unless احنا ماشي. طيب مش احنا خدنا if؟ في بقى except if. تتوقع ايه؟ ايه التغير يعني اللي هيحصل على الجمله؟ يعني هتكون زي بتساوي مين؟ هتكون بتساوي ايه؟ unless. يعني انت لو قلت كده unless you water the plants they ايه؟ they die. طيب حط لي كده except if، اذا لم ها plants ها die، بس هي بتيجي في نص الكلام ها plants die except if ايه؟ you water them. بس يبقى ايه الفرق ما بين except if و unless؟ unless ينفع اجيبها اول الكلام في نص الكلام مفيش مشكله، except if ما ينفعش اجيبها في اول الايه الكلام وابتدي بيه. بس ده درس النهارده، ده الجرامر بتاع النهارده. صعب ده؟ الروابط الثاني وده خلي بالك اللي اقول يجي بعده اي ان جي ممكن يجي بعده noun. يعني اقول لك ايه without water، without water يعني ايه without water؟ هنا water هيبقى معناها ايه؟ المياه. خلاص without water بدون المياه plants die. انما لو قلت without watering the plants يبقى بدون ري الايه النباتات. unless تاني unless هو انا عندي if في الحالات بتاعتنا في الزيرو وفي الفيرست. تمام؟ اف دي يجي بعدها جمله مثبته، يجي بعدها جمله منفيه، مفيش مشاكل، يعني انا عندي جملتين بعد اف. طيب جمله unless بقى equals ايه؟ equals الاف بلس جمله منفيه. طب unless بيجي بعدها جمله ايه؟ مثبته. انما اف عشان تبقى زي unless لازم اف يكون بعدها جمله ايه؟ منفية. ازاي؟ يعني اقول لك كده if you don't come، if you don't come I will be sad، اكون زعلان. طيب يقول لي شيل if وحط مين؟ unless. بطلي بس الكتابة ها
يقول لي اذا ايه؟ اذا لم. unless ما ينفعش اجيب بعدها لا don't ولا doesn't ولا isn't ولا aren't ولا may not ولا ما ينفعش اجيب بعدهم نفي خالص. على فكرة أنا عمري ما زعقت البنات. تعالى بقى unless دي هيجي بعدها جملة مثبتة، يبقى أنا ألغي النفي بتاع مين؟ بتاع don't come ده، وأقول unless you إيه؟ come. طيب هل المعنى هيتغير؟ لا، يبقى هقول I will be إيه؟ I will be sad. إمتى الجملة أو المعنى يتغير؟ لو هو المثال كده if it إيه؟ rains لو شتت I will go out هخرج. فيجي يقول لك use ايه؟ unless. unless قلنا تيجي مكان جمله if ويكون معاها من. طب هي if هنا مش معاها من، معاها مثبت. انا هكتب المثبت زي ما القاعده بتقول دايما unless معاها مثبت. هودي النفي بقى، نفي ما لازم فيه نفي في الموضوع، ارحله للايه؟ للجمله الثانيه. يبقى اقول I won't go ايه؟ صح. سي صح. ايش معنى ايه؟ هنا اذا امطرت ساخرج. طيب اذا لم تمطر لن اخرج، اقعد في البيت. مش عارف من غيرك كنا يعني فهمنا الناس ازاي. ماشي يا شباب. مال ولا زياد ما جاش ليه؟ ماشي. اليونت كام دي؟ 15. تعالى بقى بص شوية بروفيربس بقى ايه؟ عجب. من اللي قلبك يحبه. ثانية كده. أحلى حاجة إن اليهودي ده إيه؟ حاله. اليهودي. بيقول لك ايه؟ طبعا يعني الحاجات دي حضرتك المفروض تحفظها. ماشي؟ حافظها؟ الرابعة؟ ماشي. Never judge a book by its cover. بيقول لك nothing ventured, nothing gained. لا كسب بدون ايه؟ no pain, no ايه؟ no gain. خلاص؟ يبقى nothing ventured, nothing gained. Nothing ventured, nothing gained. اللي هو لا كسب بدون جهد. اما يقول لك you can achieve anything without taking a risk. يعني ايه take risks؟ ياخد المخاطر يعني. There is no smoke without fire. لا دخان بدون نار. ايه؟ ما عليك في المنهج. يعني هو يقول لك ايه؟ There is always a basis for rumors no matter how untrue they seem. ويجي يقول لك use fire. فتولع في ورقة الامتحان. يبقى there is no smoke, there is no smoke without a fire. ما فيش دخان بدون نار. دايما في اساس للاشاعات. دايما في اساس للاشاعات. ما يهمش صدقهم او كذبهم يعني، المهم في اساس. بيقول لك better late than never. better late than never اللي هو ايه؟ ان تصل متاخرا افضل من ان لا ايه؟ تاتي او من عدم الوصول يعني.
يبقى it's preferable to do something late that not at all. مش معنى كده بقى ان انا اتاخر في كل حاجه، لا ده يعني ده لو اتاخرت. Never judge a book by its cover. لا تحكم على الكتاب من ايه؟ اللي هو من بره هلا هلا ومن جوه يعلم الله. يقول لك absence، طبعا انا عارف انا دي. Absence makes the heart grows fonder. البعد يزيد القلب ايه؟ ولعا حبا. تمام؟ يبقى if you don't see someone for a time you love them more. يقول لك لا تضع البيض ده لو في بيض في سلة واحد، اللي هو don't put all your eggs in one basket. يبقى لا تخاطر بكل شيء مرة واحد. مصائب قوم عند قوم فوائد. ها يعني مثلا مصائب قوم عند قوم تانيين تبقى ممكن تبقى فائدة. سيبوها انا فيقول لك ايه one man's meat is another man's poison. ترجمها كده ببالك تلاقي ايه يعني لحمة حد سم الناس تانيين بالبلدي كده، اللي هو مصائب قوم عند قوم فوائد. Everybody has different tastes. Who laughs last laughs longer. من يضحك أخيرا يضحك كثيرا. لا من يضحك أخيرا يضحك كثيرا، لأن هو خلاص ما فيش ضحك بعد، هو هيفضل يضحك. لا تعد مكاسبك قبل الأوان. Don't count your chickens before they are hatched. ما تعدش فراخك قبل ما تفقس بيضها يعني. تمام؟ الجميل يرى الدنيا جميلة. Beauty is in the eye of the beholder. الجمال في عين صاحبك. تمام؟ يعني الشخص هو اللي بيشوف الدنيا جميلة ولا لا عادي. اللي هو لا تنظر إلى نص الكوب نصف الكوب الفارغ يعني. All work and no play makes Jack a dull boy. عمل كثير بدون ترفيه يجعل المرء ما عرفش دي جت ازاي كده. All work and no play makes Jack a dull boy. يجعل المرء كئيبا. Too many cooks spoil the broth. كثرة الطهاة اللي هي الرئيس اللي ليها مركب البلد كده. الرئيس المركب اللي ليها رئيسين ملا تغرق. يعني هي طبخة، انت هتعمل طبخة تجيب لي 50 طبخة عليها، لا الأكل هيبوظ في الآخر، كل واحد برأي، لا كل واحد يبقى برأي صدق. Too many cooks قلنا spoil the broth. A bad workman blames his tools. اللي هو الفاشل يلقي باللوم على أدوات. لو عندنا في العربي بيقولوا لا الشطرة تغزل برجل حمار. ده في مثل بيقول كده الشطرة تغزل، وفي حد بيغزل برجل حمار، فهو بيقول لك بقى الشطرة تغزل برجل حمار. ها تغزل يعني تعمل سجادة بتاع. You can lead a horse to water but you can make it drink. انت ممكن تودي الحصان عند الميه انما هو لو مش عايز يشرب مش هيشرب. يعني انت ممكن تفضل تشجع في واحد وتقول له ذاكر، تقول له اعمل، وتقول له بس هو مش عايز، خلاص هتعمل له طيب بيقول لي بقى هنمشي واحده كده واحده واحده في الكلمات مع بعضينا بقى.
بيقول ايه؟ نمبر بيج 24 البوكاب مع بعض يعني في الهوم ورك. هبتدي ممكن تجي للعلم. Please complete this application form. وجايب لي الفيرب ايه؟ fill. مين عارف؟ ها؟ fill in this form page 24 يا مصطفى. يبقى هنقوله كده please كلمة complete وابلكيشن أو استمارة يعني، فبنقوله كده fill in this application form. Come down. Will I put on a heavy jacket or you will catch a cold? Come down. هنقولها ازاي ديت؟ put on a heavy jacket or you will come down to a cold. come down to ومرض يعني اللي هو زي catch، زي catch او ينتهي بك الحال يعني. My father collects me from school every day. ما تجربي كده يا جودي يلا. في اتنين جودي طارق. نعم اوكي يا استاذ. My father picks me up from school every day. My father picks me up from a school. My car used up all oil. ران ها يبقى my صح كده. My car ran out of oil. My car نفذ منها يبقى خلصنا السكر اقوله كده we ran out of sugar. العربية خلصت البنزين يبقى my car ran out of oil. I'd like to enjoy my holiday completely. يبقى I'd like to eat. I'd like to make the most enjoyment لا the most enjoyment أكثر استمتاع of my holiday. كده 6 they keep in touch with us. get مين فاكر get كان يجي معاها ايه؟ get ايه؟ جدع يبقى they keep in touch يعني يبقى على تواصل. انا عندي بقى they get together. لا زي لا they get together with us. بعد كده بيقول لك when we start
start equals لما تبدا رحله معناها set ايه؟ set off، ينطلق في رحله set off. يبقى when we set off comma the weather was amazing. يبقى I couldn't make understand اللي هي make out make something out. I couldn't make something ماشي. I couldn't make ماشي. I couldn't make the lesson out. They aroused the subject. هم أثاروا الموضوع. To attract us. يبقى they brought the subject out ولا up؟ up. They brought the subject up. أثاروا الموضوع برضه. يظهر الموضوع. هو bring up يعني يا رب. لما يجي في موضوع بقى معناه يظهر الشيء يعني. He considered that I was absent during the exam. هو اعتبر يبقى he made an account on how that he made an account on. He made an account that I was absent during the exam. مستر حضرتك قفل المرة. Sorry. They got down to working. استكملوا العمل أو بدأوا العمل. شرعوا في العمل. Be careful. A car is coming. Watch A. Watch out. When we reach the hotel, we have to register. We have to check in. We have to check in. وانت خارجة. Check in وانت داخل الفندق وانت check out. I met an old friend by accident. جودي عصام.
ما حضرتك يا مستر هتبقى I bumped into It's necessary to stick to your goals. I skip. It's necessary to keep going. أو keep to يا إما keep going to يا إما keep to على طول your goals اللي عليكوا keep going to keep to اللي عليك keep to your goals نحلوا الجرامر بس هات لي الريرايت بتاعه if there isn't water ماسة تفضلي without water we will die without smooth ماشي يبقى we will die without a water دي كابيتال بقى nothing but if you can't achieve anything without taking breath Karen Nothing. Nothing. أنا ممكن أقول you can achieve nothing أو you will achieve nothing. أو إيه؟ Nothing can دي بس يا حبيبتي. Nothing ventured. Nothing gained. هذا عايز الأمثلة ده. Mr. Dibesh came. شايل. Nothing ventured, صح? Nothing gained. طب أنا لو جيت قلت يعني nothing can be achieved without taking risks. Unless يلا يا يوسف يوسف نعم يا مستر ازيك يا يوسف يلا You can borrow my car unless you bring it back tomorrow. لا. Well, you can borrow ولا you can't borrow. قولي يا كارين كده. هنقوله ممكن نقول يعني زي put up the object زي put up the object to attract us هو ايه انت والله انت توهتيني وبقلبتيني انت بتقولي ايه انت فين يا بنت انت هنقول ازاي هنقول زي كان ساعتها اطلق بقى زي كان بورو ذيس كار ايوه
they can borrow this car. You can borrow this unless car unless you bring it back tomorrow. You bring it back tomorrow. انت قلت can ولا can't borrow؟ قلت can't. دي ما سمعناهاش. دي ما سمعناهاش. معلش يا يوسف. محمد طارق. Sense. We got the full mark because of hard study. We got the full mark since we studied hard. بس نشيل because ونحطه ايه؟ Sense. مريم. نكمل الجملة اللي بعدها. أيوه. We got the sense we studied ايه؟ Since we studied hard. أيوه طبعًا. جملة بعد sense دي جملة. أنا عندي ثلاثة بمعنى لأن. Since و as و because. بيجي بعدهم جمل. ماشي. As long as. اللي هو طالما. يلا قلنا مين مريم. في النص صح؟ على يمين الحاج. ثانية. As long as هنا معناها طالما. أنا لما أقولها لك هتحلي على طول. طالما. طيب I am current. ثانية واحدة. ثانية واحدة كده. I am certainly not going swimming as long as it rains. بس كده. يبقى I'm certainly not going out as long as it rains. أنا مش هخرج طالما هي هتشتي. كده خلصنا موديول. فاضل بس الكلمات عليه المرة الجاية كده إيه؟ غلس صح؟ كلمات غلس. كلمات غلس. وانتوا قرايب مع بعض. شفت المجموعة رأيها ازاي؟ ايه؟ هتحل يا شباب بيج 26 شوية الكلمات ديت. نرجع من الأول بقى كده. 23, 24, and 26. المرة الجاية أنا هعمل شيت ريفيجن على أول 3 يونتس من الهالو 7 و8 و8 و9 هتذاكريهم بس يعني ذاكري راجع الكلمات كده وأنا هعمل شيت ريفيجن عليهم. جودي عاصم هي بتكتب عاصم ما أعرفش معلش يا استنى نعم مستر لا سلامتي هو انت جودي عاصم ولا عصام لا جودي عصام طب انت كاتباه عاصم ما دخل بلابتوب جزمة لابتوب ماشي احمد ايوه ماشي الخولي مرعي إيلاريا هي لنا ربيع جات ومشيت ها ريناد بنسي ملك انت فين؟ سمعتيش؟ ليه؟ ايه؟
ماشي، تفضلوا يا شباب.